ስለዚህ ሎ ማዕትሪ ኢና ንሪኦ ዘለና በቀዳማይ ታይርና ግደ ሰብአይና ጀሚርና ደልና ካብ ሰብአይ አይወረድናን ስጋጅ ስጋህ ሐጂ ካብ ሰብአይ አይወረድናን አለና ናፍሰበይቲ አይመጻናን አለና ስለዚህ ናፍሰበይቲም ስመጻኹ ተናንስ ከይትቅንሳ አተዋ አሰውት ከልከሎ ኸአተው ሰውት ከይትቅንሱ እተው ስለዚህ እንታይ ገብሬ ሓንት ክፋል ናይ ሰውት ገረ አባ ኸሎ ሓንት ክፋል ናይ ሰበይቲ ሓንት ክፋል ናይ ሰብአይ ሓንቲ ክፋል ከዓ ናይ ሰበይቲ እንዳገበርኩ ባለንስ እንዳተሓስኩ ንኽልና ስለዚ ስጋ ሕጂ ኣብ ሰብኣይና ደለና ተቐዳመይቲ ደለና ሳኸ እንታይኣ ርኢናያ ኣለና እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ንምንታይ ና ፍርቂ ሰዓት ጌርና ቅዱሳን ንካብቲ ሕቶን መልስን ድበዝሐ ስለ ዝምለሰልኩም ከምኡ ስለ ዝበልኩም ማለት እዩ እቲ ሕቶን መልሲ ናይ ቴሌፎን ስመር ስለ ዝደለኹምዎ ኤፌሶን 5:25 ከምዚ ትብል ኣቱም ሰብኡት ከምቲ ክርስቶስ ንቤተ ክርስቲያን ብቓልን ብምሕፃብ ማይን ኣፅሪ ምእንቲ ክቕድሳ ርስሓት ወይ ዕጣር ወይ ድማ ንዕኡ ዝመስል ካልእ ክፍኣት ዘይብላ ቅድስትን መንቅብ ዘይብላን ክብርቲ ቤተ ክርስቲያን ገይሩ ናብ ምእንቲ ከቕርባ ኣብ ክንዱ ገዛእ ርእሱ በጃ ዝሓለፈ እስኹም ከዓ ነንስትኹም ከምኡ ኣፍቅሩ ከምኡ ከኣቱም ሰብኡት ነንስትኹም ከም ገዛእ ሰብነቱን ጌርኩም ኣፍቅርዎን እቲ ንሰበይቲ ዘፍቅር ንገዛእ ርእሲኡ ዘፍቅር ከምቲ ክርስቶስ ንቤተ ክርስቲያን ዝከናኸና ሰብ ንገዛእ ሰብነቱ ይምግቦን ይከናኸን እዩ እምበር ሰብነቱ ፀልእ የልቦን እሞ ንሕና ኣካላት ሰብነት ክርስቶስ ኢና። ስለዚ ሰብኣይ ኣቦን ኣድዩን ሓዲጉም ሰበይቱ ሓደ ይኸውን ክልቲኦም ሓደ ኣካል ይኮኑ እዚ ምስጢር እዚ ዓሚቕ እዩ። ኣነ ግና ብክርስቶስ ንቤተ ክርስቲያን እምስሎ ኣለኹ። ስለዚ ነፍሱ ወከፍ ንሰበይቱ ከም ነፍሱ ጌር የፍቅራ ሰበይቱ እውን ንሰብኣያ ተኽብሮ። ስለዚ ተቐዳሚቲ የፍቅራ ትብል ቃል ከምቲ ክርስቶስ ንቤተ ክርስቲያኑ ገይሩ ዘፍቀራ ትብል ቃል ኢና ፀቂጥና ንዛረበላ ዘለና። ክርስቶስ ካብ ሎም መዓልቲ ጀሚርና ንሪኣ ነጥብታት ንማሕበሩ ከም ከፍቅራ ከሎ ክርስቶስ ንማሕበሩ ማለት ከዓ ዕጫ እምኒ ወይ መንደቕ ኣይኮነን ማሕበር ነታ እምንቶ ተስፋና ኣፅዕና ተሓዝናይ ቤቱ ንሕና ኢና ስለ ዝብል ቤት ኣምላኽ ኣነ ንስኻትኩምን ኢና ከመይ ገይሩ ኣፍቂርና ንዝብል ሕጂ ሊተራሊ ሰብኣይ ንሰበይቱ ከመይ ገይሩ ክፍቅራ ኣለዎ ኢና ክንመፅእ። ስለዚ ከምቲ ክርስቶስ ንማሕበሩ ዘፍቅራ ጌርካ ካበለ ንዓኣ ክርኢ የብሉን መፅናዕቲ ዛዕባ ክወስድ የብሉን ከመይ ገይሩ ዩ ክርስቶስ ንማሕበሩ ፍቂርዋ ነጊረኩም እየ ብቀዳማይ ከምታ ክስቶ ዝገበራ ገበራ ተቢልካ እቲ ክስቶ ከመይ ገይረ ክተፅናዕ ኣለካ ከምታ ክስቶ ዝገበረታ ገበረ ተባሂልካ ከመይ ገረታ ክተፅናዕ ኣለካ። ስለዚ ከምታ ክርስቶስ ንማሕበሩ ዘፍቀራ ከመይ ገይሩ ፍቂርዋ ቁፅሪ ሓደ ከይተለወጥና ከለና ፍቂርና ከይተለወጥና ከም ድልየቱ ከይኮና ከለና ከም ፍቓዱ ከይኮና ከለና ከም ሓሳቡ ከይኮና ከለና ሮሜ 5 ካብ 1 ክሳብ 10 ጥራይ 4 ዓይነት ሰባት ከለና ፍቂርና ይብል። ሓጣን እሱ ፃድቃን እንዳደለየ ፅድቂ እንዳደለየ ኣምፃር መገዱ ሓጣን ከይና ነርና ካልኣይ ዓመፅቲ ይነው እዙዛት ንከም ዝግበኣና ዓመፅቲ እሱ ጠለበ ምእዛዝ ንሕና ዝኮነዮ ዓመፅ ሳልሳይ ንቓል ኣምላኽ ዝገብሩ ሰባት እናደለየ ደይንኽእል ንዕኡ ክንገብር ድኹማት ክንቀርቦ እንዳደለየ ርሑቓት ከለና ኣብለክ። ስለዚ ዓመፅቲ ሓጣን ርሑቓት ድኹማት ከለና ኣፍቂርና እሱ ዝደልዮ ካልእ ንሕና ዝኾንናዮ ካልእ ከይተለወጥና ከለና ኣፍቂርና ሰብኡት ርእሰይ ሓዊሰ ሕጂ ክንሕተት ከምቲ ዝደለናዮ ዘይኮነስ ካብቲ ዝደለናዮ ወፃይ ክንቀሳቀሳ ከለዋ ከይተለወጣ ከም ዝደለና ከይኮና ሲ ነፍቅረን ዲና እቲ ቻለንጅ ነፍቅረን ዲና ቀሬታ ግቡር ለይ ናብቲ መፅሓፍቲ ተመሊስና ከማያ እታ መፅሓፍሲ ከም ንኽእላ ኮይና ተዛሪበ ተቐሚጣ ደላ ደቂ ኣንስትዮ ፍቕሪ እየን ዝደልያ ሓደሓደ ግዜ ኣብ ደቂ ተባዕትዮ እንሪኦ እንታይ ይትገብር ኣነ ኩሉ እያ ገይረላ ድከኣለ ገይረላ የኽብራ ኣብ ቅድሚ ቤተሰባ ኣብ ቅድሚ ድያ ኣቦኣ ሓዋ ሓብጣ ዘይገበር ኩላ የለን ኣብ ግዜ መርዓ ድገበርኮ ወርቂ ክነግረካ ይክእል ሕጂ ንኣብነት ሃሊቡን ከይድና ኢታሊና ነርና ሕጂ ከማ ንረአ እዚ ኩሉ ክብሪ ዝስ ኣይተስተውዕሎን ጓል ኣንስተይቲ ክብሪ ኣይትደልን እያ መጀመርያ ኣምላኽ ክብሪ ከም ትደሊ ገይሩ ይኮነ ፈጢርዋ ፍቕሪ እያ ትደሊ ፍቕሪ እያ ትደሊ ላቭ ኣብ ጓል ንስተይቲ እቲ ክብሪ ኣብ ውሽጢ ኣተወዩ ጓል ንስተይቲ ካብ ትኽክል ጓል ንስተይቲ ኣምላኽ ኮፍ ኣቢልዋ ደሎ ሳንቲም ዘይብልካ ኣታዊ ዘይብልካ ምንም የብልካን እኮ ምንም ብጣዕሚ ንድሕራ ፍቂርካ እያ እኹል ምግባ ኢና ትኽእል እያ ሓይሊ ኣለዋ ክትንቀሳቀስ ብኣኻ ትፅወር ኣይኮነትን ማለት እዩ ወይ ፅግዕተኛ ኣይኮነትን ገይሩ ኣምላኽ ፈጢርዋ ፓራላይዝ ኣይኮነትን እኮ ከማኻ ሰሪሓ ክትኣቶ ትኽእል ኣብ ገለገለ ሰብረት ልዕልቶም ሰብኡት ማለት እዩ።
تزغم صقعتنيا غير لا غير لا غير لا وعيد لا وعيد لا اخبيره يا اخبيره يا حسرتك كود يكونت حسرتك كودت هم ده حسره ده خجزيك يا كبت دازيا اخبيره يا تولو علاكو ادغ خبيره نبل غويتا يسكروز مستوطعه كبيره نبل كون من تايدو حسرت فطرت يا سب ادغك حصرفو نعقتي يا غويتا مسكبر الناس كبيره نغان نسيتكم اللي خسرع بدي بوق فطرت فطرت املاك يا كما خبرتك يا تايدو غدل الله حق عندي اخبيره يا ماي لورد براذر افرم تلقسكو افرم تلقس يا قوك متسي بزح او قسك استايتكم بزح او حركات هاي تبزح هذا حدا غزي ابانا مساته واتندق نستيو كم فقدنا سلاز خداوي سلا تبالا شواطراي وديدي دينز نبرو مو لمين عند مصا غيرنا سلم بزحاتنا قوم يكون غالن ستيتي دفقرا اتدل دن تفلت يا اخم قلع قلع عدفوت وسب كم زفت كم زفلت كوني ولا حنت مع تيمتا يقرو لا يقرو قلع فلتي غالن ستيتي خميا تفلتك يا اخي لذي نغوان نستيت املاك فطره خلو نسبي تخاسي فقري خام تدل غويني حج قلقل يوم ان زافا مساي لبامس دبساي عينت زور بلو خم زلو لبون كنزي لو مش فلطو كي بزح بحر قبطبط كل غري ام كل دس دي بلان تا خوين مسيلك يفطا خيان شاد شاي سنسالو يفطا خيان تصبق يفطا انا تصبق يفطا بزحتن مالتي لذي غوان نستيت عينت فطرتي فقري تدلي فقري زغودلا سوري ناي سف فقر زغودلا فاكيوم دخونه دخونه ايريا اللو ود طراي فقر خملا ادلو انا صنعاء حليفس نحوا انا خاصدان انتيو زيس رايومو زكو ريسبكتيو سو بويو انا بيسوا مول تشكم كان صفر اسا كنت ادلو سيلكو مجمره مجمره دريل تفكر هذه كوم غيري املاخ فتيرو لا بيطل ود زبعتاك اخ نغرك انا ولا فكريو انت فكركو موتك ايللو هاني كو ايليو انا كو بجك شمو خمان دي تصوع بني ييو كان برادر السودان ريسبكت ريسبكت كبري زدن فوري كونن فقري خمدل خو ابن املاح بتيرو كلايك ما تقدي ريسبكت يدلصها كبري صدق انت خبري دسمو سنسي ننبي ددد ابي حجي ابناي ود تبعتاي دبدابي ادلو ناي بحق خم تفكر ملك سي ادو ددو قصر حاده كم تازلات تاريخات فكيت لوطت كل استفكر هذا السخات بلو ها غزكي صبق يرك ولولي قبر خمس اسات ود ودت خينا بغزخ ود ود لوك ودي كلت ادم واحد غزا عينه تغاطمتك تا فقره الله دنا بحق دي ابي اتفته تدلي خال تمكول كي زارب سخا من زاتو قشا توت تبل تخينا توت تبل تخينا نودي اقراربخي قرب كم بعلت حدا رزنيلكي يو نو سو كم زلك كنت تبلا مستو خنا سا ودغن ابزي اپوينت حج رخصت ايبل خان مزو خنا ودغن بقنا انا اسلا سلام تبل تخون ازري يدل بحري تفاتوا ديك سقاج اكم زو خلاص تفكر ديك حجنا انا تشالنج يقدسان دست بالبسرات قنا لني نقولو اينا بتزبلنا حيل نقولو اينا كرايست نحت تسبيخو كرسوس تسبيخو نقولو اينا نقولو اينا اجو ين املاك كما ازله بصقان خلينا زيها بصقات لنا كده مخ سلازي لو من ابسوتي ادلا مالتي كي تلوط اخلواس نفقرا دينا ادلا زي افهميا نملس ادنا هيوتا خالي دلو دي يو نو نمنتاي كومين كانسيلك اتناي فقر حيلي تناي فقر قلبت تنع ازلك اناي فقر مقت او وسطو نتناتا هيوت كيروز خلالو ابي بلني نعنا زلوا املاح فقرت ادغاغا مستزربنا كندي بحرياتنا دي غدفنا كندي شغارا دي غدفنا كندي زمود دي غدفنا كندي ولفتا دي غدفنا كندي صرف دي غدفنا كندي قلت دي غدفنا كندي كف عد دي غدفنا ولا حدا بوليس نابغزنا تراكه غير يلن املاح بيت فردي اب كتمانا اقوملنا سيف ده حزم الاخ مكيل تقلقلو افرحنا كندتني جس نعنا دلوا فقر بمتن زر عينا نعنا دلوا سناي بمتن زر عينا تلويتنا كوبلكم الله تلويتنا كلكم الله امو انا خمسه دولي اتخيد بحقي كون كان مليس اخ قد مرنع عازل لك افر قلت مرنع عازل لك افر رقيه كيد لوطت كلها مالتي هيا اغزابير ناتي تدلي خت مص حيل تركب يا شرسه بعلا تناك فقرس زخونه حيل خلق الله زخونه كلك لك الله ناتي اغابي از عينت فقرزيا تديك انا كن الى كله الى كله الى كله الى كله اوه
بقوبة عيني خندات أما في كيت خد الله خزودي بخلت عيني خط موتة يا صلاح بخلت تفتيتة تفتني ممري اللي جلهم بخلت عيني أنت عايز ودي ترى جا قام يتبل أنت سو أيك ساكم دد زر راسي أنت إلى خط موتة خد جمرة وما قال أخترق بلي أنت سب أو إذا تعيط أتو بعلى خمون قاعد تعيط غفت قال لكم عبيت أجمع تاني مسيلكم أبيت بتكاتا تلو ما عاد عنا تعفر الزارة بقوله قطر زي بقوله قال لي أم كابت ألمتي أمريكا وأنت ألمت تصحفوه قال لي أنت فاتح حد تصحفوه قال لي أنت فاتحه مو بك أنا قال نسيت مرس لزلهم زعبا قال نسيت تزارة وحمة قال مستفى تحم سبده لهم زعبا دك استبعته كم يجرو أول كحزن له كأم بيبم شعوه نبم حرنيا نبتغنيا نسوم سلنا نعوخ النبرخ نبل زي أسمع عندك أدك تبعتي سمعوه كم أخذ قبرة سبيت خاف حدقة أطلخ قدامي إذا تزارب تتغرنيا نبم حرنيا نزحت أم ناي فقرة تنتنتي لهم أب يوتيوب يوتيوبرز كوينهم جنزة كوكو لهم تصحفوه زلو أنا كفاءته يبلوني مفعصهم ده صراحة لو جين دمت هو ما تحفتي تصحف أي باكراوند يتفوتوني خو كابي تبغى تصحفه يتفوتوني خو أبينا يدبرس كون يبدلاته دك نستيو تحزم بعدت أنك قلن سيريس كنن عم تتصن تدي كون أخذ فرحة قال لازم إل سبيت مسبة دلو ترى تصحفه له كم أخذ قبر كتب قال أم لا خلاك عند ممرح قال لك عند تصحف قال الزاربة قال له خلهم معك ما أنا كم تزدله هو يتخيلنا دلله سخات من دلله خاف كرر قدامي أنا كونكون تمسحف كلاك قبل كله كم جيرات الوقت نزل حطه بمتن فقر خاص جلس كندا بمتن ده كركيا تنعك أكاء تهدم يا إزي نحب الشو منفس إزي نكرنا أفيك أخ ما نكونن نازن كل تهجرات منفسي تخوينا تنعك أكاء تفكير كيا تخوينا تنعك أكاء بمتن ده كركيا متن زحلة خلا تخوينا تنعك أكاء خبي إمتي أمان يدي كونت جن تايب لكم الله خم أسير لكم حجي لو معتي كريستوس يسوسي كم يكون يذكرنا ترى إلنا كفاءات حتان إلنا ها رحقات إلنا نخومات إلنا عمت أنياتات إلنا كفاءتنا سمات رأيوان ستيل جن يذكرنا كني تلويتنا لنا أنا جراكو من تنكينا لا من تنكينا ولا حد تنكينا لكم قاليتي نت كفقد ريلي ناكزي أبير فقري بناكزي أبير فقري تفكرات تخنكس ناباخات راي كتب بلاس تسعر ديخ ناباخات راي كم تتم تقبرا ديخ ناخات راي كم تفكر سي تقبرا ديخ يا خاري وناكزي أبير فقري أتي توسكلتة كاب عصر تحدق سا عصر تربعتة تسأقا أملاك تقلوشي لكا نخل مدحان عمشي لكا أبزا عالم زي أقفعن على ما وتمتن كحيدنا بطركن بملخون كنا بري مهرنا اللهم سبالي تيو توسكي بتعصر تربعة رأيها يسوس كريستوس يلو نقزا قنزوز قبر نعوز خوون هزبي نعوز رايت أمت هزبي كقز يلوس بجار صحلة في لكا واقا خاف علي لكا نامن نعوز رايت فكر هزمتان كما تسئلو واقا تخاف لله ديخا نعاخا تراكم تمت قبرا ديخا ثاني عدنا زارا لبادو خزارا بكم زان زان تبلادي خا ايا ثاني عدنا كما يا ثاني عدنا زارا ربا سوري زان زان ستبلادي خا نات كاف قرسكم اي قبرادي اجوكم صوب اوتي دي بلدن لخ بوتنشال سأل لكم حضاركم كم اكر اجوكم تبابان لكم تماهارو تراي تقولو يخم دخوانا فيكشين سايكولو بدا قلن بابا يدنكم نحجي نقال املاق بتذكر نحن سمعكم ممالتي يسوع كريستوس مو كم يجيرو زان زانا بيلناج كم يجير زان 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 ماله ترديكم الله أبي الله زان زان تبلك ألوكو كلا قرنت حمشت عصر تربعتها كافقرو تلا على سيل باولس يعبدنا أتقلي لنا زان زانا بيلنا قال سكتي بالليني لك حج قال زربا بالليل قدام ما قرنت صلاة عصر تحدى بجك تسأل كريستوس قال كيسبخ وش بقى بقى عفلت نخبح عبيد الله خدفني لك ولا تتسأل لكم السقم يوم تسأل لتون لهم برنا أملاخ ياوي لك طعية لك بقى ماني خم أجير دون لك على تيتوس نيتوس صحابي بقول الزارب كله نعود رايكم نفكر قبر الناس بجحي دم كفيل بجحني في النايلك بتفكر بتسبح قبر الناس الناي نجرسي نعود رايكم نفكر غير النايلك تخلع إخا جوخا إدب لك هذا الله just love yes تخلع إخا بعواري عن الشم تداليو زلك على فيديو تات بعقو متانك متأكو نزاقي حسندو وإذا دول توقو We'll be right back.
ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መፅሄት ብርሃን ንምርካብ ብስዕድ ቴሌፎን ወይ ኢሜይል ተወከሱና። ንሰፍሐ ቃል ፀጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ብምፅሓፍ ወይ መገዲ ድሕረ ገጽ kebronministry.com ናይ ምዝገባ ሓበሬታ ክትረኽቡ ወይ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ብምጥቃም ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ክትምዝገቡ ከም እትኽእሉ እንዳሓበርና እዚ ናይ ፀጋ ኣገልግሎት ናብ ብዙሓት መታን ክበፅሕ እጃምኩም ብምምርካት ተኻፋሊ ዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሺፕ ወይ ሓቢርኩም ዓየት መታን ክትኮኑ ኣብ kebronpartnership@gmail.com ብምፅሓፍ ወይ በዚ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ረኸቡና። ትኽላ በዛ ናይ እግዚኣብሔር ክብሩ ተጠቀም ከምኣይ ጌርና ኩላ ብደይ ፖሊስ ኩላ ብደይ መድሃኒት ኩላ ብደይ ጋርድ ዛንዛ ናቢሉ ወዲ ኣምላኽ ካብ ፍቅሩ በዛ ፍቅሪ እዚኣ ተጠቀም በዛ ፍቅሪ እዚኣስ ኣብ ቅራ ሰርሓልካ ኣሽንኳይ ንሓንቲ ሰበይቲ ንሙሉእ ዓለም ትማርኸሉ ፍቅሪ ምሳኻ ደሎ ኣባኻ ኣሎ ብለካ ሮሚ 5:5 ሓንቲ ሰበይቲ ሓንቲ ጓል ሄዋን ሲትረፍ ምሳኻ ደላ እየ ብለካ ሎ ንምልእቲ ዓለም ትማርኸሉ ዓይነት ፍቅሪ ኣሎ ውሽጢ ትኽእል ኢኻ ሕጂ ኣብታ ፀገም እንታይ ኣ ዘይደብዳቤኻ ግን ከተንብብ የልካ ኣኽብርዮ እዩ ዝብለኪ እቲ መፅሓፍ እንዳገንፀልካ ናይ መን ድብዳቤ ደያሳ ናትካ ደያ ናታ ናይ መን ያሳ ንምንታይ ደ ኣንቢብካ ኣለኣትኢኻ ንምንታይ ትግንፅለላ ኣለኻ መብዛሕትና ናትና ገዲፍና ኢና ፊድባክ እያ በልታ ኣኽብርዮ ፊድባክ እያ ከመይ በለኒ እንታይ ኮይና ሕጂና ኣምላኽ ዘኽብር ሂወት ኣለና እንታይ ኮይና ነኽብሮ ኣለና ሄ ስእልና ይኮና ብራዘር ስእልና ይኮና ነኽብሮ ኣብታ ፍቅሪ ገሊፅልና ዛንዛና ቢልና ኮብለካ ኣለኹ እንታይ ኣማራፅ ኣለና ሕጂ እንታይ ኣማራፅ ኣለና እታ ክብሪ ፊድባክ እያ እምበር ኦሪጂናል ነጥ ይኮነትን ኦሪጂናል ኣይኮነትን ምኽባር ስቅልካ መፅኻ ሰብይ ዓድና መብዛሕቶም ኩሎም ከይኮኑን ኣኽብርዮ እዩ ዝብለኪ እስኪ ክስተ ኣምፅ ዝርርዝርር ኢካ ተብላ ደቂ ንጓል ሰይቲ ኣፈራራ ሓብልካ ኣታ ስማዕ ኣሎ እንስሳ ኳ ፈራርሕካ ደ ግዛእ ሎም ከመይ ድኻ እንታይ ዓይነት ስእል ደለካ ኣብ ዛዕባ ደቂ ኣንስትዮ ንኣምላኽ ዘኽብር ሂወት ዘለኩም ሰባት ንኣምላኽ ዘኽብር ዘለና ሂወት ሰባት ፐርፌክት ይኮንኩም ብስጋኹም ግን ንኣምላኽ ከተኽብሮ ምፃርኩም ፍቅሩ ምስ ተገልፀልኩም እኮ እዩ ፍቅሩ ምስ ተነግረኩም እኮ እዩ ኦ ማይ ጋድ ነዚ ጎይታ ዝንብል ዘለና ነዚ ጎይታ ዝንብል ዘለና ከምኡ እዩ ከተኽብረካ ትሕደለኻ እዚኣ ያ መጀመርያ ሞር ፍቅሪ ዶት ናይ ኣምላኽ ፍቅሪ ትልግሰላ ዘለኻ ተርእያ ዘለኻ ኣነ ሓንቲ ሓፍቲ ኢላትኒ ሰብኣየ ምስከለት ይበኪእ ናፊቀየ ኢላ እቲ ኩሉ ዝገብሮ ሓልዮ ትፍቅሩ ኢላ እንታይ ይጥቀም ሮማንቲክ ኣይኮነ ንጥቀም ኣጋፔ ኣብዚኣ ሓንቲ ነገር ክነገረኩም እቶም ስንፈት ዘለኩም ማለት ሶሪ ኣብ ዓራት ክንዲብ ከለና ስባዓልቲ ቤተ ክራኸብ ከለኹ ያ ሶሪ ትሰይዛት ግን ኣብ ደይ ግዚኡ ማለሲ ኢነው ከም ዝግባእ እዩ ግባኒ ብዓራት ገደ ትብሉ ሰባት ኣጅኹም ክመፅእ ሱ ብፀጋ ኣምላኽ ዘይመፅእ የለን ደቂ ኣንስትዮ ሴክስ ማለት ሴክስ ሓዳር ኣይኮነን ኣብ ውሽጢ ሓዳር ዝርከብ እዩ ድስቲ ገዛ ኣይኮነትን ማንካ ገዛ ኣይኮነትን ሳሎን ገዛ ኣይኮነ ኣብ ውሽጢ ገዛ እዩ ትረከብ ሓደ ንብረት እዩ ሴክስ ናይቲ ሓዳር ኢልዎ ደሎ እግዚኣብሔር ሓንቲ ክፋል እያ ኣድላይቲ ኮ ትኹን እምበር ጓል ኣንስተይቲ ፍቅርኻ ተርኢኻ እያ በዚ ዕገብካን ኢላ ትደጋገፈካ ንፈልጠን ኢና ኣብ ታሪክ ርኢናየና ማለት እዩ ብዙሓት ሰባት ቃለ ምሕተት ገይሩ ብዙሓት ሰባት የማኽርኦም ድሓን ከም ዝተገርካለይ ከም ፍቅሪ ከም ዘለዎም ስለዝፈልጣ ንዕኡ ሽፍና ከም ጓል ኣንስተይቲ ብልፅ ፍጥረት የለን ይሽፍኖ ድሓን ከምዚ እንደንጠቀም ድሓን እሰን ሓልየን ማለት እዩ ናት ፍቅሪ ናትካ ሪኦ ኣለዋ ንዘለታ ተወሰኸታ ተኮይኑዋ ግን በቲ ክጭኩን ፀኒሕካ በቲ ከተናውት ፀኒሕካ በቲ ክትፀሪ ፀኒሕካ እሞከ ኣብ ዓራት ሰነፍ ትኾንካ ሓዊሸን ክድርበ ይኸ ንብለኸ ስኻ ዳእሞ ኩሉ ኮ ይኮንካ ኩሉ ይኮንካ ትድርበ ብናተን ዓይነ ትድርበ የስ ብሉፃት ፍጥረት እየን ደቂ ኣንስትዮ ድብለካ ኣለኹ ብሉፃት ፍጥረት ሓለይቲ ፍጥረት እየን ፓሽን ግን ይደልየ ንዓእን ዝኸውን ልቢ ይደልየ የኣምና ብራዘር የኣምና ዳስፋዮ ብዛሕተ እንታለላ ነግረካ እየ ንኹም እየ እንታለላ ኮ ደቂ ኣንስትዮ ብዓለም ኣብ ሊስት ትኽድ ስለዚ እንታይ ይብል ኣለኹ
سمعن لهم معت قدسان كمون ناقوك نحنا نبيل الناقوب لك بيجارو سوي بك تسكيل تعسر تربعت انتي جنزو جيروان كل ليلك يسوس كم تمت راجيروه ستقوم لهم سرحكم سحقنا جست الله فأرجع لي تل جست الله جست الله قال لي لهم أبزي أعدت أمي أباكم دول فقر حيا ليهم لكم دللي رومانتيك يكونن أجابيو قال لي سبكم سول لهم زعب حدر عنقات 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 دلوت مرت خمس مهر بروميس كل ساعة تترفوا قال لي لهم انتهيت تقول لهم أي بدنجل عند حردة أدير خب كياس نفتنا مجمع رودي ناوي أزان زان تبلي لهم ما شو مئة تذكروا لهم ما حماق لهم وزي إزي نقرأ كأنا كداد مسترخبي جاب مسترخبي أخو متقبل كم يكون تنقال نسيتي قال نسيت إن ده كابتن سخط جورد الله فقري حلا فتاتي قبرني روح ذكرها تزيكوا ينقل أبا خذوا له أجابي فقري أبا خذوا له لابتر يكون حيل اللو أو شو سي بقعتها اللو تأجل اللو فقرتي السن حرليز غير كلا كلا غرف رومانتيك زناي أنت أرتشوتها مغرفو نه بقنا دي أنت فقري أترسى أبا خذوا له فقري عبيد لك هذا اللو تدقم الورد تبعتين أجابي لك علم ديت فلت فقر لك نعلم حطوا دخان فقر لك يوز استدقم الورد إذر إياه دايت بقاقة تكون مالتا يكونن إذر إياه نعانا زل لو فقر كل يكونن دبنا إذي لكا مالتكا دبنتكا هم قدامكا موت بلعيلاتكا موت كي تبلعو كومو ها قد قل قليو أقابي المسلو أقابي هم وديو أملاح كل صلاتكم يبقكم ديو أي بقكم ديوكو دقون أكا تخوين نو أكو إدي بلكا يدونجي سلسة مرسكو إدي لو يس نو ويت تفكرا مخانكا ملكتو أبتدير اللي تنرقر هاني زي أصدح دوبني قدام لك كم سواي وساني خاطر إكلا كم كريستوس لك كم نريه قال لك مجلس فقرها مخانو قال تيفو خم زي ردعنا ذاك سبات قال تيفو خير داخ إليو دحر داويح جزيا جن أمك عدا وابل كان لك أخم كان جويتا لك كان زي خادو جهان لو مالتي يا خم سواي هو بوزيشن كحلو مالتي هاني دبل كيو هاني دبل كيو كاس ذاك سبات كي تحرد كم نعدا ويد دبل كيو كم سكلو محاط كي تباس كستورا جيت خيدو انا اخرج تاي سلام عليك سلام عليك سلام عليك سلام كلاي تجد سيرك ازيتا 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 سوري نقول اخيت متسي اي تشايلدش وات ام توكينج از كالي ازار دال جسني ام لافال يغن حنا دو غزي ابير يس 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 يرمنا دو كوريكت جبرنا فقر انديزي او زي ان زي ان هاني خمزي بفقرك ابوندي دي ان زي انا واو Wow! Woo! Oh my God! Yeah, I'm pressed. Sabi say, "Inde aba, ne amla fur ne hibda atafkara khunkas kamzella ta taqbalad. Kamzella ta romi asert hamusha shawat khamat. Na hawun kam ta krusat taqbalo kum gerkum taqbalo ghay malati. Kam ay taqbila ka kamzella wa hat an kallan. Duhumat kallan. Kamzella ta romi asert hamusha shawat. Kam akhla taqbalad." ويس مالت كسامع تقول الناس زين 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 كتب مالت لكنه قبلك تقوله نو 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 زين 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 كم في كونديشن هاي تقمت كم زلت هاي قبلها أزيد كم زلت هو نو سامع تقول الناس زين كتب مالت لكنه كم يدخلون دولة قدام أكون سبات كتحفرني أنت هاي تقول كم زلت هذا تفكر بليز don't use romantic use agape كم تزلت هذا تفكر عليه نقوله تفكر على خان سبيت خان نقوله كي تحاتب تجزع هو ودو دخت مسلك ولا فحشين جرح كاتو خلوا شجرة اسمع بول لما نفسكروا كتب لك خلاص تفكر على خا بزي ميك أب بزي حرج ولس واو لما عطي خاتو لا أنا أدان لك على جن بكا مور لبيس جل أزيتات نقرأ كأنا كيد فيلم تاتري خاتو كبرنا نقرأ طيب ميك أب تفكره كم زا حدا زولون دي دا نجيروكم يري كزمر كل لايفتي وا نجيروكم كزمر كل اسلز فتوا دحربا قاسي اخمر عوال نوح عم توسلو اقا خفيلو تمرعوا اب سكن اب حتنت كلام مع تلقى لي ددس طلي وا مالتي رومانتيكي كان قدمون قاقا بي كوننا بحضرتي وا ني ام لاخ فري كونن دحر هاني تقول لاس زمري ترايدا هاني نا باي باطمت زمري أجي خاب زمري تبن صباح كم زلة تفكر عليها الصغر أسمع عني ما مسك عير تتراي هو نأخذ لنا فقر لبي وما تبلك تخوينه إزي
مس ملك كمبر مسخو قدايول مس صبقه كمبر مسخو قدايول كلش شومن من كتب لي كونك هو قالت له تاج ولا لا تولدتك يا غريته قرطاته تغيرك كتطبو علا اطباطه اطباطه كتطبو علا خا معباي تنعله زل تبلخ سوري انت تقول هو بورينج هو بورينج تبل ديس اغابي زي اغابي زي انا املا فقر يا زي اسني املا فقر ديا كم ادي اجي ابيير معك مس اب كل خا ديكون كتحقف كادلخ قصرو زي مولو جيغا خلنا ديكون تصرفنا دول تسترنا با كم ديكون انا املا فقر يا بصحي بهارو يوم ان صقام كتب بسدت بغله ابزن ابزن مادا غيروا افنجا مادا تتخيلس سوات سوات ابزاوان زي احسب كم انا تفقر لك احسب كم تنع اخذ فكرك لك كم تنمحور زفكرك لك كم زن لا تتقبل عليك صبيقه كبيله لتقيله ما كلبن حزا مادا غيرا صري كوين غصا روغي دا قطينا سبي تخاس لزخون طراي ناتو سلازخون ناطراي سلكالو كم زلنا يتقبلنا له متحمق يوتنا قبلو دو اوه كنت كوريكت يغبرنا تلعل كوريكت بقالو كوريكت كن موصينا بفقر كوريكت يغبرنا بفقر كوريكت يغبرنا لازم بري كونديشن يتقمط معناته بحضر ساعه خاص هو زين زين مسغبرك ان شاء الله شعو باتشخ المصينا قال زين زين مسغبرس مود حلو نو قال زيتات دينو تشست دون بيتشايدس اذا كتما ترغوي نبو ساعات نفتح مغنات كون دليسي اذا اخاوي تبقيشي لكم زيت دلي مصحف تخمنبا حضر بصنع قاب زي ممهار استفاله فيلمتات مختال هينو قال قال يا خبوا قال لهم ينو فيلمتات كتر يتوعل شو يصقمكم دحرت فيلمتات قال خام وقلف انو ينو رخصات كتر يتوعلوا كدقمو دلو سبيت ما نسي دليتي يكون كلين كد فقدر رخصه دو على الكدا كتقلنا حزنا بركاسه انت دليت كتكون لك نا فيلم اكتر دازيا اذا دنا وحو كاميرا ستم تطقمهم انت ناي سيكشوال انتركور فركس على الساعه دي قبرو حق ما سي لك احنا سكتنا انا نود ايه تا فيلم خدقما ابي ما تنسى ساليا كم زعنت مزحت الله الله مزحت كم زعنت نو واي نو واي نو واي نو واي نو واي تصخونك صوبوت علينا انا مثلني نصحف هذا الواد كنسي ترى ان كندري انت الله اجخون كما اسالكم لذي اتو حتو صوت كم زلاتا هوت حصر وهكذا وهم النسي لترى لي كم حوخه لك خفت صحف وتي تخينو حنت قال زيت دك اسكام سكاليتن انت يتفل لي لترى انا خمان كم حوخه خينا معدك سبع ايتخنك فل لي يقولنكم قام زيت قال نسيت اتودي مسلك هذا النس لزلمبر يسبع 5 مينيت كافسل ساعه ساعه مش دقه ساعه ساعه فل نغير عندكم نورمال كمان بسق قاعد معدك هذا اللخو مالتي كيتانن سلازي مثالي حمش عرف قال لي زي خموصي كان منش خاطر يقدا حيلك انا قال اي تفصيلك منش خا ربع عدخا خي مسلك وي بحري كي مسلك انا عدنا بحر خي مسلك وريرسي خي مسلك منش خاط لك ادل يسول اباوت سبيرو مثالي حمش عرف قال لهم تصكمي دا اتناخنا اتوينا تمرتك زي ابي يرست مسكن يكون كمتي قدي مزولكم انقدر لو وجن ان قد لو نزدلو تمرتكن ابزخ زارو زي قلب زحنا غسل زلو كنغروكم هنا زيابير استمسكن يخون اتو صوت اللهم ديخوم لذي كلم تفكر اتدا اخون كا بتخكل عيناري اخا يكونن دينو كم كريستوس تدا اخون انا نغيروكم دينو نغيروكم كلش عاد مسكرا كلت اغرو كلت ايدو تقورت اسب افكرا تمر عوتل كدغ ملكه قرب نزنس تبلا كان غلغلينا مالتي كلت اغري يبولن كلت ايدي يبولن تخون على كان تا خرستوز افكاركم لك منم زي بالكم كله داك نستخون مزعنا مرجع خمي كم تكاغا نغيرك خمي كم تكاغا عين خنت هاي درارا عندها تبعله ها طبق عين زلو طبق كما دلو اتاوي وحس تخنا واي وحس اتاوي دلو له على
ها تبعهلو أي تبعهلو بيزنس مان كمان كسر ناينو زواخي لو كذي كوفيد 19 زيرو تشوا نخلا تايد أيو وحسي وات أفكارستوس يدل كم تاكرستوس زافكرك كم تاكرستوس زافكرك سلزي سوت أما كنا تلخ زنك على زي الحزو سكي كل سب شير كل حتى تين كل سب كتك أمتان بزح سبر اللهو نفسه كسب شير والله يا thank you إذا أتوم سوقت أي ورود كون كواهم نبنستي تمدلاون يا خمي كمي كمز بالانس لا تحسكي حنت بارت ناي سوقت حنت بارت ناي سميتي حنت ندب دب دب بينا مش أرشا خلنا خن جورز كبا أن خا كن متينا مع الناس لذي سوقت لو مدر أنايا أن دحر تفكرون كونكم أن تاينا تزاريبنا كم تازلوا كي تلوت أخلوا لا كي تلوت أخلوا تفكرون دل خيخ مسألة رومي عسرت حمشته شوعاته رومي حمشته عرز عسرته كم تازلوا كم تازلوا كم تازلوا كم يعني الناس بيتخ حج بحرياتها دي دستي بلكا كرينا كرزا أكلاتها دستي بلكا ملك عاد دستي بلتكا كم تنمي كم تغيرات قالوا كم زلة تخلى تفكر عليها أب أزل لك فقري كم تلوت لجبراي كم تنعكس أبي فقرني هو تنادق يرد الله كم تنع أخبرني تبل حج فقر مسجلة سألنا خبيرنا يوم على ما أنه بيت أي أخبر وني فقر أمن حي ترد أمن كلز كخبروا خبنا يدل اليوم كخبروا خا يكون اليوم ولا تفتنوا أي تقدر تسألهم الفقر أمن نحن خلا خبروا تجددنا تفقروا تجلي سألنا إذا أجاب يس أبا خلو جلت الله لك نات رومانتيك من جمره يا ماتك أبا خاطر له حيل فقر له ثم سوقت زيادة دحرك تقول وأخم بيسوس كريستوس أباي ولا عولكم أجاب يلا على ملوك ما رخ زخ قبل عشان قايل بل مسيد الله سبيتي يغيلي نبنات حسب كتوى يغيلي أبنات مدب كتوى بفقد أملك سعز له بفقري بما تنزل زحقوا فقري كتمت ستخيل يا بسم يسوس كريستوس شالوم زخبركم تخاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيوتو زهبني هيوتي كبود اللي أمونين سحات صلوت كتسلي اللي اتولو إذا أنا زولو قال ده دحري دقمنا وكدم أملاخ نغرا قويتا يسوس يمسكنا كالوخ قال كاخ سمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاصلي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيكاون أبيوان أملاك كم زلخا ومولو قلبي يأمن بعفيكا يمسكرا اللخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حجي لبي هبكا اللخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترة كويني بسم يسوس آمين فلالي حاناتن أميعن فلتأتك على الأملاق زحزت ورحاوت متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسنا بهواري حنشم تداليو زلقاق فيديوتات باقو متانك متساكو نزاقيا ساندو وإزا دول توقو نصفحك على تسجّف الطفل التدليو kebronministryschool@gmail.com بمصحف وي مجدد حرقت kebronministry.com نايمس جبا حبريتك ترغبو وي أبتحت زولولين بمتقام تمرت مصحف قدوس كتمس جابو كم اتخلو عند حبرنا إذا نايت أجا أجل كلوت نبزحات متان كبتسه الجامكم بمركات خفال إزبرخات كتكونوا التدليو نايزي ministry partnership ويحابيركم عيات متانك تكونوا أب kebronpartnership@gmail.com المصحف وي بزي أب سكرين زولة تليفون لخبنا نسخاتكم بروخاتكم.